بیگہ 6 بجہ یک کجا دیوان مئے برجاہ مان انت، بزاں 981 کلو ہرٹز سرا۔ اور ایشی تہا پروگرامانی توکا کمکی چو رد و بدل اتکا۔ اور اے رد و بدلی ءِ سبب بزاں بوتا، ہما ریڈیو اسکول کہ پیشا شما اشکتگ، 2 کلاکا ما صحب سرا و 2 کلاکا ما نیم روچ ساعت 2 تا 4 بجہ۔ بلے چوش کہ مئے اے دیوان کم وہد ءِ واسطہ انت، او ما ہر وہد ءِ واسطہ انت، گڑا ما شما دوچار گپن نے، بلے کم وہد ءِ واسطہ انت، پرچہ کہ عنقریبا 2 بجہ بگر داں 6 بجہ ایف ایم 96 کسے مراگش ادا شنگ و تالان بنت، ہوں شما دل تفرقہ ہچ رنگا مبے، پرچہ کہ آئی پروگرام ہم باز جوانیں پروگرام انت اور آ ہم ریڈیو کہ گوما ہمگرنچ انت اور آئی آرڈرز ہم بوتگاں۔ ما ادارکیں وہدے واسطہ اتکگیں، بلے تنا وہدا تک مارا اجازت انت تا ما پروگرام کنیں، ما گوں شما دوچار گپیں، بلے یک جا مئے پروگرام کہ صحب سرا 7 بجہ بگر داں بیگہ ساعت یا مغرب، مغرب گوشگ بیت نوں زمستانا 6 بجہ تک یک جا ہمے فریکوئنسی سرا برجاہ ماننت۔ کہ صحب سرا 7 بجہ دیوان شنگ و تالان بیتیں صبح پاکستان۔ آ اردو یک پروگرامے قومی شنگکاری تکا کئیت و شمئے گوشانی ندر بیتیں۔ آئی چہ پد حال کاہنت وہد وہد سرا، پدا حالاں چہ پد دیوان کئیتیں بلوچی یک مراگشے صباح مستاگ۔ صباح مستاگ ءَ چہ رند پدا دیوان کئیتیں کلکشان، اے ہم یک بلوچی دیوانے، و پدا یک اردو پروگرامے کئیتیں ہم یک گلدستہے، غالباً آئی نام گلدستہ ایں، و گلدستہ حسابا آ پروگرام اردو ءِ توکا شنگ و تالان بیتیں۔ پدا آ پروگرام ہم لوکلی سطح بیتیں۔ 11 بجہ قومی شنگکاری ءِ تکا پہ زالبولاں یک مراگشے کہ شنگ و تالان بیتیں، سکھی گھر۔ آ دیوان ہم قومی شنگکاری تکا کئیتیں، بلے آ ہم اردو ءِ توکا بیتیں۔ 12 بجہ چو مدامی وڑا صدف دیوان ریڈیو تربتا چہ شنگ و تالان بیتیں اور ریڈیو تربت ءِ پروگرام بنتیں اور ہمے رنگ و ہمے دابا پدا مراگش کئیتیں 1 بجہ نور ہدایت قومی شنگکاری ءِ تکا نیم کلاک یک مذہبی پروگرامے، آئی ءَ چہ ہم شما بازیں نپ و پائدگ زرت کت کنے۔ اور ایشی ءَ چہ ابید پدا دیوان شنگ و تالان بیتیں، 1.5 کلاکے دیوان بیتیں گچین تا 2 بجہ یک جا برجاہ مانیتیں۔ اور 2 بجہ اگاں بوت مئے سسٹم اپگریڈ بوت، گڑا ما سسٹم اپگریڈیشن ءَ چہ رند گڑا ایف ایم 96 ءِ پروگرام ہمے فریکوئنسی سر شنگ و تالان باں۔ اور اگاں تنا وہدا تک آہانی سسٹم کہ اپگریڈ نہ بیتیں، ٹچ نہ بیتیں، او گڑا مئے دیوان برمش شنگ و تالان بیتیں 3 بجہ۔ او چہ قومی شنگکاری ءِ تکا ہرچی کہ برسی یا تہوار یا قومی یا امپورٹنٹ ڈیز کہ گوشگ بنتیں، ہما شنگ و تالان بنتیں۔ او اے بوتاں مئے پروگرامانی رد و بند تا 4 بجہ، 4 و نیم ءَ، 5 ءَ، 5 و 20 ءَ تک بزاں یک پروگرامے کئیتیں، آ ہم قومی شنگکاری ءِ تکا بیتیں، آئی ءِ قرآن حکیم سیکیں، پدا بلوچی مراگش شنگ و تالان بیتیں روژن۔ آئی ہم شما اشکت کنے و ایشی توکا پدا بہر استاں میرے دیوان، کشاری مجلس یا دومی سیمی پروگرام کہ آ ترتیب واری شمئے گوشانی ندر باں۔ و دگہ یک کالے شمارا ما وشیں نے دیگ لوٹاں کہ ریڈیو پاکستان تربت سسٹم یک جوانیں رنگے اپگریڈیشن نیمگا روگا ایں۔ عنقریبا ڈٹ و دامگانی سرا ہم بزاں ویب اسٹریمنگ ہم شمئے دیوانا گوشداشت کت کنے۔ و اے بوتاں مئے پروگرامانی بارہ چیزے دانک، بلے نوں ما باقاعدہ وتی دیوانا بندات کنیں اور شمارا حال دیگ لوٹیں کہ مروچی تاریخ چنت ایں۔ مروچی تاریخ دسمبر ماہ 4 تاریخ ایں، 2021 سال ایں۔ اسلامی ماہ ربیع الثانی ءِ مروچی 28/1443 ہجری انت اور روچ مروچی شنبے ئیگ انت۔ شرط ہما شرط انت کہ امل ءِ جیہند بستگ ات، وعدہ و قولے پہ پدی مرداں اشتگ ات۔ شنبے و 16 سرمشود براتانی گوہار، شنبے پہ براتا و 16 پہ پتا شر نہ انت۔ یقیناً ہمے ڈول کہ کلاسیکل شاعر ءِ توکا مان انت اور ہمے وڑ شنبے روچے مروچی۔ بزاں شنبے چہ بنو ازل ءَ مارا گون انگو۔ بلے بل آئی و بگر اشیا بلیڈ کہ ما سرئے پٹاں ہم سائیں و ریشاں ہم سائیں، بروتاں ہم سائیں۔ نوں بازیں انچیں مردے رسے ریش و بروتاں کہ ساہیتیں چو ایکا لگی۔ بلے ما ہناں چونا بازیں ہستن کہ ریش و بروت ساہنتیں۔ ہمے بلیڈ ءِ بلوچی نام چی بیتیں شمئے نزاں؟ و اے بابت شما ہم مارا گوشت کت کنے، حال دات کت کنے۔ و ما شمئے وداریگاں، شمئے کلوہانی، ما شمئے میسجانی کہ ہمے بلیڈ ءَ را بلوچی ءَ چے گوشاں، ما وتی گوشداروکاں جست کنگ ءَ، شمارا جست کنگ ءَ۔ جی، و کسے کہ دیوان ءِ توکا بہر زورگ لوٹی، مئے نمبر انت باز ارزان، 0852414370 ءِ سرا۔ بلے ما یک بنگپے سرا گپا چہ پیسر ما بوشاں کہ مئے شنگکاری شنگ و تالان کنوک انت، مئے انجینئرنگ ٹیم ءِ، مئے گوں پینل آپریٹر، مئے مروچی کیپٹن جاوید صالح بلوچ ء، او ہمے رنگا مئے انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ ء، او مارا مزن شنکاری چی مئے توارا شمئے گوشانی ندر کنوک انت۔ 981 ء سرا بزاں 981 ء سرا پذیر کریم نودزے، او مئے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ء انت۔ جی ہو، یک گپے جناں، گوشی پسگ ہما کنت کہ پتا کتگ و دوتوک ہما کنت کہ مادر ء۔ جی ہو، اے ہبر راستے، پہ کار و کرد بچ پت ء رند پداں روت ء و جنک وتی مات ء عادت و ہیلاں زوریت۔ بچ بہ بیت یا جنک، چہ وتی ہما پت ء و مات ء ہیل و عادتاں یا عادت و ہیلاں زورنت و شری یا کہ شری۔ دوئیں رنگا بزاں پت و ماتانی عادت زورگ بنت۔ پمیشکا بلوچ ء گوشتہ، پسگ ہما کنت کہ پتا کتگ و دوتوک ہما کنت کہ مادر ء۔ گوشداریں کوشش زیبداریں پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ جی، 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 کمو صبر بکن، بس چش کن شما اے زمانگ ء مردم۔ وعلیکم السلام، قدیر جان، تو وش جوڑے، طبیعت وش، باز خوش جوڑا۔ جی، جی، یا دو سوب۔ منت وار تر انور ء وڑا انا بزیر کہ مرچی ما سک باز وشی بی کہ چند روچا بعد شمئے توار مئے گوشاں کپگا ایں اور جی۔ ظاہر ہے مانی دو دو مردم یک جگہ فون کرے۔ چلو ٹھیک ہے، شر اتکگے، دیر اتکگے، درست اتکگے۔ یقیناً مشینری بہ بی، تریں جان بہ بی، مردم نادراہ ہم بیتیں، و مشینری بہ باں، خراب ہم باں، اے جہلی برزی کاہنتے اور ما دل تپرکہ ہچ رنگا مہ بیں۔ تو چے گوشے؟ بالکل سر، چوناہا ما بچاریں کہ اے ٹیکنالوجی ء دوریں یک انچیں چیزے کہ جوڑ کتا، ایشی ء توکا خرابی ہم کایاں، انچیں اوزار کہ ہستاں، ما وتی مثال ء بدیے کہ انچیں مردم ہستاں کہ ادا ہمے مئے اسپتال ء توکا علاج نہ باں، کراچی ء یا کو دگہ جاگہ برگ باں۔ او ریڈیو ء مول مراد ہمشے کہ مشینری سامان ء بگندے کیچ توکانی مسئلہ۔ بالکل۔ او مثال اے چیز کہ کایاں سرباں، پدا مراگش ہم برجا باں، ما سک باز ودار کتا، ما مدام دعا لوٹتا کہ اللہ پاک مئے ریڈیو ء جلدی شر بکن۔ نہ کنے۔ ما تو واسطہ بھی دعا کنے ہاں کہ ریڈیو جلدی شر بہ با۔ یعنی شما انچو سر، مارا ریڈیو ء ہمچو ملما کتا، مارا ہمچو مہر داتا، بلکہ مارا ہمچو مہر وتی مات پتا نہ داتا، مرچی پر ریڈیو ء ہمگرنچ مہ بیں، بلکہ ما اچھے بہرحال، بہرحال، اے شمئے مہر آں۔ اے شمئے مہر آں، مات و پت وتی چکا باز مہر داں، و مات ء گوں پت ء مہر آ کچ و قیاس نہ بیتیں، اور یقیناً اے مہر ہم شمارا شیدا کتا۔ انور جان، تو چون ئے؟ شکر سر، اللہ رحم کتا۔ تئی آواز چو دگہ ڈولے مرچی، پکا تو انور ئے اگاں نہ دگرے ئے؟ من سر بلے بلائیں کلگے من گتا۔ کمبل ء توکا و زمبلانی چیرا اللہ نگہداری۔ بلے تو حالاں بدے، چی کرونا مرونا اے چکرے تو نہ ئے؟ ماسک جتا انوں؟ انچو ہمیش وڑاں کہ ہر کس سے چار روچی سک دور داتا۔ یار من حال داتیں گڑا ما وتی ماسک ء زرتگ کشتگ جیبا کتگ۔ ماسک دفا کا رحیم، وتی ماسک دفا کا، مارو نے فون سرا دے دوں۔ نہیں تے انشاءاللہ۔ رحیم جان، گندے انور، انور۔ کرا اللہ شکر ہے، ہو، بقول انور بلوچے گا، اللہ یک رحمتیں تپے کپتا ہو، ہرچ میتگا، ہرچ لوگا بچارے دو دو گونڈو کپتا یا جنے آدمی یک مردینے، ہمیں ملیریا ہے، بیماری شکار ہیں۔ او ڈاکٹر بیچارہ گم وتی وسوا کایاں اودا، بلے اللہ پاک وتی ہما مہربانی ہے کہ ایوڑیں جان سلامتی کسی کل مردگاں بیماری کایاں، گرانجانی کایاں، اشانا وا شفا بکاں و کل مسلماناں چرے نادراہی برکینی۔ آمین، آمین۔ مارا ہم باز وشی بی، مرچی ما بن گپ و ایر نہ کتا، یک جستے ما البتہ ایر کتا کہ بلیڈ، ہمے کہ ما وتی ریشاں ہم سائیں، سر پوٹاں ہم سائیں، او اے بلیڈ ء را بلوچی چے گوشنت، تو زانئے انا؟ بلیڈ ء سر چونا ما، مئے کرا مردماں ما کسان بیتگیں، مئے کماشے بیتا یا کہ ٹیچرے بیتا، آئی ء گوشتا تئی مید مزن ء، تو اگاں مثال سرا چنائینے و شرافت سرا، سرا بچنائینے، نہ چنائینے، گڑا ما پاکی ء کاراں، سرا مثال ما سایاں، ما ہمینچو اشکتگ کہ بلیڈ ء پاکی گوشاں۔ پاکی گوشاں۔ ہاں، من نزانی۔ بہرحال، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے و دیوان ء تہا بہر زورگے۔ اور سر، مرچی کہ تئی مراگش کہ چنت وہدے نہ بیتا، مرچی یک دستونکے تئی نام ء ندریں۔ جی، جی، بلے، بلے، ارشاد۔ اے دستونک تئی نام ء ندریں، بانک ہانی بلوچ ء، بانک مریم گورکوپی ء و انور بلوچ ء کلیں برات گوارانی کہ مرتگ امیتانی چراگ تاموریں، دراہیں زندمان تن کشتگاں پمن گشے پلیں زمین و آسمان۔ مرتگ امیتانی چراگ تامور، دراہیں زندمان تن کتکگاں پمن گشے پلیں زمین و آسمان۔ چون واب گیجاں دیدگاں سوزمانا دلے، چون واب گیجاں دیدگاں دردانی سوزمانا دلے، بے حال کنگ ہچبر نباں دوستانی جوریں گپ تران۔ ہر کس پہ مطلب سنگتیں، ہر کس پہ مطلب یار بی۔ پہ مطلب سنگتیں، ہر کس پہ مطلب یار بی۔ پولنگ و لیگاریں گوشے مرچاں مئے شہدیں زبان۔ مہرانی درگاہ ءَ تئی ہر روچ رواں سجدہ کناں۔ بلکیں گناہے معاف بیت، بخشیت منارا مہربان۔ داں تو منی ہمراہ مبے بیگواہ باں وہدے مجاں۔ داں تو منی ہمراہ مبے بیگواہ باں وہدے مجاں۔ چو چاردہی ماہ ءَ بلیت مہگونگے دیمے نشان۔ پیریں پت و ماتاں منی رودینت منا پہ بزگی۔ پیریں پت و ماتاں منی رودینت منا پہ بزگی۔ زاناں رحیم جوریں بداں سوتکگ تئی زردے گدان۔ مرتگ امیتانی چراگ تاموریں دراہیں زندمان۔ تاں کتگاں پہ من گوشے پلیں زمین و آسمان۔ سلامت باتے، من نیمگا چہ کل راجا سلام۔ سلامت باتے۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے دیوان ءِ تہا بہر زورگے رحیم ہمراز۔ او گوں ما جوڑتگ ات یک ٹیلیفونے، بلے ما معذرت لوٹیں، پہلی لوٹیں۔ انور جان، اگاں تو پدا مارا ٹیلیفون کنے گڑا ترا ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگے؟ عبداللطیف چہ پیلکو سورچیل ءَ۔ عبداللطیف پیلکو سورچیل ءَ۔ عبداللطیف، اے پیلکو کوہ گوشگ بی، پیر کور گوشگ بی؟ اے پیلکو گوشگ بی، بس زیادہ پیلک است نا، اسپیت سنگ نا۔ ہاں، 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 ہاں۔ بلے یکے ہستیں شی پیر کورے گوشاں۔ اے وڑے نی بی ہستیں گندے؟ اے ہمے سیڑا نا۔ گڑا ہاں کجا اے سیڑا اے؟ شمے سیڑا۔ مرچی آواز صاف اے شمے کرا؟ پیر، پیل، پیل، آواز انچو پورا مت دیم پہ دیما نشتگ اپا۔ یار، مارا باز وشی بی کہ چہ دور، چہ پنجگور مئے آواز صاف و سلہی روگ ءَ اور مئے جہد ہم برجاہ با انشاءاللہ۔ مئے سرجمیں ٹیم ءَ کہ ما آواز کسیں شمئے گوشاں شریں وڑے ءَ بہ کپیتیں۔ جی، چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ بلیڈ بلوچی ءَ گوشت کنے نا؟ بلیڈ بلوچی ءَ مئے کرا مشینکش گوشتا۔ مشینکش گوشتا۔ مشین نہ گڑا نہ گوزر، بلے ایران ءِ مردم گوشاں ماشین نا، آ گاڑی ءَ را گوشاں۔ بلے مشینک۔ ہاں، ماشین گوشاں گاڑی ءَ را، زمانگ ءَ مشینش گوشتا، مشینکش گوشتا۔ ہو، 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 ہو۔ بلکن ما نزانی۔ بلے چارن نے باریں چیے گوشاں۔ مارا باز وشی بو کہ تو اتکے دیوان ءِ توکا بہر زرت۔ دگہ گپے پیغامے است دات کت کنے۔ کل راجا سلام برسی، یا ٹیم برس، یک مسلم حمل ءِ گانا ءَ گوار ریڈی مش شاعری ءِ نام ءَ ندر بکن۔ جی، جی، بالکل، ما جہد کنیں کہ مسلم حمل ءِ سوت شمئے کلانی گوشانی ندر بکنیں۔ آہگے گوں ما ہمراہداری کنگے لک منت۔ یک دگہ ٹیلیفونی گوں ما جوڑتا، تقریباً مئے وتی حملہ ءَ، پذیر کریم نودزی۔ جی، السلام علیکم۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جان۔ قدیر صاحب ترا باز مبارک بہ بیت، تو پدا وتی یک نوکیں گاماں و کپوتی گاماں و وشیں آوازاں مرچی پدا اتکگ ئے ریڈیو ءِ مخلوق ءَ، تو وشیں کہ وشانی ہما روح ءَ وشنود کتگ۔ جی، جی، شمئے مہرانی ما مدام دائم ءَ راہچاریں پذیر جان، مارا وشی بی کہ مئے عملہ ءِ توکا مردم، مئے کولیگز کہ استیں مارا چو بقول مندیان یا ہیرت ہیرت و بارگ بارگ ءَ گوش داراں اور پدا مارا ٹیلیفون کناں بحیثیت لسنر اور مارا باز وشی بی، مئے وش بہتی ایں۔ اے سر ہم پیش بلوچاں برابر طریقہ پوریں پروگرام گوش داریں کہ ما ہستیں کہ اگاں آن ڈیوٹی باں یا کہ نہ باں، لوگا باں، ہر جگہ ما گوش داراں سر۔ اچھا، نوں مقصد اش انت، نوں ریڈیو ءِ گوشدار آئی ءِ نام پذیر کریم نودزی۔ نہ، وتی مہر بنگپے نہ کتا۔ مرچی کہ منا وا کارے ہم درمیان کپتگ ات تو من چو ستر بتر اتوں، من شتوں نوں پدا من جاوید ءَ بیرہ دات، من جاوید ءَ گوشت کہ مرچی من دیوان نہ کنیں، بلے اتفاقاً پدا ہمیشی بجلی شتن تو پدا منی آہگ بوت، بلے پمشکا من چو تیار نہ اتوں بنگپ ءِ واسطہ۔ بنگپ ایر کنے، مسئلہ نے، مہر ءِ سرا ایر کنے کہ مہر بنی آدم ءِ گوشی مہر بہا زورگی چیزے نہ۔ اناں، مہر دائما پیداوریں، چو چاکرا زوراوریں۔ آ ہم ہستیں، بلے دگہ کیسے نا، گوشی مہر پہ بہا زورگ نہ بی یا گرگ نہ بی۔ او، ہانی چہ ماہ ءَ شرتریں، ماہ ءَ گباریں مان دپا، ہانی چہ شیر ءَ شرتریں، شیرے دپا گجے بریں۔ او ہمے رنگا گوشی مہر۔ نہ، نہ، اصل قدیر جان، مہر ہما چیزیں کہ ما پیشیں بلوچاں شی مہر تو بدے یارا یا کہ گونڈیں زاگ یارا، حتی تک کہ کوئی بہ بی، تو آئی ءَ را ڈیلی کاہ بدے یا کہ چی بٹے سرکے بدے، کٹگی پوسے سرکے بدے، ہمے شنکو ہمے پس ترا بگندے، اٹی پد تو وت تچان بی کہ حالانکہ تو پنچ مردم بوشتارین، بلے تو کہ داتگا تئی کرا کہ یعنی یک جانورے آ تئی مہر ءَ سمجھی۔ چی مقصد اش کہ مہر یک بلائیں یک بستارے یا یک بلائیں ارزشے ہست۔ یعنی مہر اچیں چیزے کہ اے مہر پہ بہا نہ نا۔ ہاں، مہر پہ بہا گپت نہ بی نا۔ اسپیشلی من ترا اے چیزا گوشاں کہ ترا پورا مہر ہم ہر ٹیم ءَ گوں تئی، ہر ٹیم ءَ دپ کندگا ایں، ہر ٹیم ءَ تئی یک مردمے اگاں تو بہ نیست بل تو بگندے اش من 10 سال ساری زاں کدی ترا وچ۔ جی، جی۔ ترا من باز متاثر آں تئی۔ نہ، ہاں، بچا بنی آدم، اللہ تبارک تعالی گوشتا کہ آ اشرف المخلوقات ہیں۔ مقصد اش انت کہ بنی آدم گوں مہر کنگی ہیں اور بنی آدم گوں نفرت کنگی نہ۔ اور ما بچاریں کہ قرآن شریف چی گوشی، قولوا للناس حسنا، کہ انسان ء گوما شریں زبان ء گپ بجاں۔ او اے کار مارا ترا بالکل کنگی ہے، المی ہے، اژدری ہے۔ اور پذیر جان، تو چونکہ انجینئر ہے، تو مئے عملہ ہے، مئے سسٹم بھی اپڈیٹ بوگا ہے، اور بزاں ٹاٹو دامگانی سرا ہم روگا ہے۔ چوش کہ ویب اسٹریمنگ گوشنتے، چہ دبئی بہ بی، چہ لندن بہ بی، پوریں دنیا ہر جگہ کہ انٹرنیٹ بیت، مئے آواز صاف و سلئی ء روتیں۔ او ادا چی یک چیزی و ادا چی دور کیتیں کہ ٹرانسمیٹر و ہستیں یا ریڈیو توکا و آ و چلی، آ بیتیں کہ بیتیں، آئی ہواری ء بزاں ڈسٹربینس نہ بیتیں اور انلمیٹڈ بیتیں اور انشاءاللہ کستیں آئی فائدہ چی چی بنتیں۔ بالکل، بالکل۔ یعنی یک آسراتی ہے تو گوشے کہ اگاں یک مردمے کراچی ء شتا پہ کاری ء، آ ہمودا ہم وتی دیوان ء ٹائم کہ بیتیں آ گوش داشتے کت کن۔ بالکل، ضرور سر، گوش داشتے کن۔ آسان، شریں وڑے گوش داشتے کن۔ لک منت وار، پذیر جان، اپڈیٹ کنگے اور سرپدی دیگے کہ ٹٹو دامگانی سرا اگاں بہ بیتیں، ما ہر جاہ اور کجا بہ بیں، گڑا ما ریڈیو صاف و سلئی ء اے شریں موضوع و شریں بنگپاں اشکت کنیں۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ سلامت بات سر، سلامت بات۔ شرمندیں گوشداروکاں، باز جوانیں، زیبداریں پربندے مسلم حمل ءِ توار ءَ شمئے گوشانی ندریں، بلے جاوید جان چو مکن گڑا مئے پسند ہم بدے گوں نا۔ انور جان، منی پسند کجام ایں؟ تئی پسند سر ہما بوتا کہ مرچی من ذہنو کارا نہ ایں۔ مرچی من ذہنو شر شر نہ ایں نا۔ شر شر نہ ایں۔ اللہ ترا وش بکن، ما دعا کنیں انور جان کہ تو نادراہ ئے اور اللہ تئی نادراہی ءَ وش بکن۔ اور یقیناً مروچی شما مہرنگ کہ شما نادراہ ئے و کمبل و زمبلانی چیرا ئے، اللہ نگہداری، بلے بزاں کمبل ءِ توکا ئے، بلے پدا ہم مارا گوشدارگا ئے، اے شمئے مہراں۔ اور مہر ءِ بارہ ءَ انچو کہ مارا پذیر صاحب ءَ بھی گوشتگا، باز جوانیں گپے جت، تو ہم گپ جت کت کنے مہر ءِ بارہ ءَ کہ در حقیقت ءَ مہر ءِ جند چی یے؟ اے چون کنگ بی؟ مہر ایش سر کہ انسان ءِ دل ءِ توکا ودی بیت نا، یک مطلب انچیں خواہشے دل ءِ توکا جوڑ بیت کہ من دومی مردم ءَ را آئی گوں شریں وڑے ءَ پیش بیائی، یک انچیں کارے بکنی کہ من کتگیں کار ءَ آئی ءَ دومی مردم ءِ ہاتر وش بہ بیت، دومی مردم ءَ من راہ ءِ دیما جنجال ایر مکنی، دومی مردم ءَ را من انچیں شریں طریقے ءَ پیش بیائی کہ آئی دل وش بہ بیت، پرچا کہ مہر ہما چیز انت کہ تو وھدے دومی انسان ءَ کہ مہر دیئے، تئی ءَ چہ پاکیں رب گوں تو وش بی، پاکیں رب کہ گوں تو وش بو، انسان ءِ واستہ دگہ چی است انت؟ بالکل صحیح گوشے۔ بچا یک حقے و اللہ تبارک تعالی انت کہ ما، یک حکمے مقصد حقے اللہ تبارک تعالی گوشی آئی ءَ را بیکاں۔ اور دومی کسے بنی آدم ءِ گیں۔ نوں بنی آدم ءِ حق آئی ءِ مہر انت کہ ترا دیگی انت۔ جی ہاں، اللہ اور بنی آدم ءِ گوما مہر بکن ہم اللہ تبارک و تعالی چہ تو چی راضی بیتے۔ باز جوان۔ اور بلے ہمیں کہ سر ءِ پوٹاں ساہاں، ریش و بروتاں ساہاں، تو ساہے نا، ایشانی سرا برے برے۔ ما سر، مئے کہ مرچی نظر ہم لے آتے ما چو کسان بوتگ، ما را چو تا کلدارے داتگ۔ دگہ دومی کلدار ءَ برو، ایشاں مشین نوکے بگر بیا۔ ما مشین نوک اش کتا، ما دگہ نہ اش کتا۔ اچھا، مشین نوک، مشین نوک، تو بھی مشین نوک اش کتا۔ پیلکو سورچیلے عبداللطیف بھی گوشتگا۔ پیلکو سورچیلے لطیف بھی گوشگا کہ ما مشین نہ اش کتا، ما گوشتی مشین نوکے بگر بیا۔ مشین نوکے بگر بیا، ہاں، مشین نوکی۔ ہاں، مبارک ایشی بلوچی چی ما اکرا دگہ نہ بوتا۔ دگہ نہ بوتا۔ بچہ یکی و تو ساربانی کتا انا؟ ساربانی انا؟ ہاں۔ ساربانی انا کتا سر۔ آہاں۔ یکی اچھا پاکڑو نا؟ پاکڑو۔ او یکی روشاں رات۔ او یکی روشاں ہیت۔ اے سے تہراں۔ اے سہیں تہر کسے اشتر سرا باں۔ صحیح ہے؟ جی ہاں۔ ہاں، بلے پاکڑو آئی کار دگہ عملے آئی۔ او رات دگہ کارے، رات سرا با مشکل دو مردم بنندی، بلے یک کہ چوناہ نندی۔ نو ہیت چی ہے، من نزاناں، ہمے ہیتا من نزانیں، بلے پاکڑو ہمائیں کہ آئی سرا دو مردم شہما نشت کت کنتیں۔ ای ہوں یک اشترے راہتے۔ مطلب درمیان یک چی مانے پدا۔ چی مانے؟ کتب مانے۔ کتب مانے۔ دیمے مردم دیمے بداری، پشتا مردم درمیان بداری۔ درمیان بداری۔ بلے چون گران ہے تو سوار بوتے، برے، برے اشترا ما کراچی سوار بوتاں کلپٹنا۔ کسانی سر ما دریا لمبا سوار بوتگ، بلے اشتر تات ما، تات کافی لمبا مارا دور دا۔ سک مار چی کو تکلیف کو۔ جی، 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 بالکل، بالکل۔ آؤ۔ اشتر چونہا گوشن کہ سکیں کینگ داریں یک دلوتے اور حلال ہیں، آئی گوشت ہم سور ہیں، سورتامیں وش ہیں اور آئی شیر ہم سورتامیں وش ہیں۔ بلے بیا کہ ما جوستیا نو بستے ہیں کہ ما یک سالے ادا لہتیں سندھا چہ مردم اتکگ اتاں، ایشاں بہا کتاں شیر اشتری، 300 داتنتے، 50 کلدار، 100 کلدار، سیرے سیرے شیر۔ گڑا ما زرت کہ ما پنیر بادینے نہ بوتا۔ ما ایشی را سیل مان کتا، ما ایشی را پنیر زرتا، چرکی دکانا، چرکی زانے نہ تربتے؟ ما اشکرا سر مشہور مردم ہے۔ ہاں، ہاں، اے چنا گوشن کہ بوتا، ایشی نام من زاناں وشی نامے بوتگے، بلے اے چنا بوتا، ہندوستان ہے، ایشی جتا چرک، گندے بلوچی گپے نہ جناں گوشی، گوشت ما گامیشا و پیلا سگتا و زر ما گورا، اے گور اے بوتا، گور بزاں، اے گور گوشاں بکالے بوتا۔ اینو ایشی کرا زر باز بوتا، بلے اے سکیں شریں حکیمے بوتا۔ ایشی نام کتا، دکان نام کتا چیرکی۔ ایشی نام چنا دیر بوتا۔ پرچہ کہ ما سکیں مشہور مردم بوتا کہ ہر علاقہ مردم آئی مطلب بارا زانتا۔ ہاں، سکیں زبریں بوتا۔ پدا یلہ داتا اے ملک منی شتا وتی جند ملکا۔ بلے بہرحال، چیرکی ہمدا چی ایشی دکان ما شتا ہمے زرت، بلے نبدتاں۔ ہمے شیر نہ بدتاں۔ چہ واجہ چی ہیں؟ سوری واد ما پمیشکا نہ بدی؟ جی، پرچہ کہ ایشی دگہ ہچ لوجک پش نہ کنے، یکیں بس لوجک پش کپے کہ ہمے سوری وجہ چہ، ہمے سوری وجہ نہ بدی، پرچہ کہ شیری او شیری، اوشترے شیرے یا گوکے بھی، پسے بھی، سوری است متکن سوری وجہ چہ ہمے یکیں لوجک وجہ چہ نہ بدی۔ ٹھیک ہے، نیمگ ما نا پسے گا وا نیمگ ما، گوکے گا نیمگ ما، مقصد تو گوشتے کنے کہ روگن ما۔ بلے ما بیا کہ چارگا ہاں، انٹرنیٹ ء دامگ ء سرا لکھتا کیمل گھی نا، او گھی چونا ساپیں روگن واسا کارمرز بیتیں۔ دیسی گھی گوشگ بی، بلے گھی لفظ گھی انگریزی ء پہ روگن ء کارمرز بیتیں۔ نوں ما سرپد نہ ہوں کہ اے چونیں روگنے کہ گوکے، کیمل ء اشتریگیں۔ گڑا اے چکو چونیں جدیدیں ٹیکنالوجی یا کہ بوت کن نیٹ ء سرا ہوں وڑ وڑیں گپ شنگو بی ہوں۔ ٹھیک ہے۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے، مشینک تو ہم گوشگے اور اگر سلام دیگ لوٹے۔ مہربانی، سلامت بات ہے سر۔ جی، وش دل بات ہے۔ آہگے گوں ہمراہداری کنگے گوں دل جہلانکی منت وار ہے۔ اور باپشتی بی جی ایم ء صورتا، بلے یک ٹیلیفونے ہم جوڑتا، ما مجبور ہیں کہ شما ٹیلیفون ہم آوار گیجیں کہ شما وتی قیمتی وہدا چہ وہد کشے، مارا گوانک کنے اور دیوانا ہوار بوگ لوٹے۔ جی، کئے چہ کجا چہ گوں ما جوڑتگے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ من عبدالرشید ڈنڈاری چہ آپسر ڈن سرا گوں تو ترانا۔ عبدالرشید ڈنڈاری۔ امان اللہ غازی۔ امان اللہ غازی ہیں۔ گیدی قصہ امان اللہ غازی ء کتاب ہیں۔ جی ہاں۔ اچھا، ما گڑا شمشتگوں۔ بہرحال کتابانی بارہ ہم باید ما کتاب وانیں و ہرچی پہ زانگ، زانگ پہ وانگ انت۔ وہدے کہ ما نہ وانیں گڑا ما چی زانیں؟ عبدالرشید ڈنڈاری، انچو کہ ما مہر بابت گپ جنگ ء، تو مہر بابت چار دانک گوشت کنے نا؟ اے قدیر جان، چوشیں کہ مہر تو کسی ء را بدے، آ ترا مہر داں۔ اگاں مردمے بہ بیت یا گونڈیں چکے بہ بیت یا پس یک تو مال دلوتی ہستیں، مثال ء بزور اگاں تو یک پسی ء را دائما یا کاہ وارتگیں آ ترا دوری ء بگندی، پہ آئی ء توار کن ئے تئی کرا کیت۔ صحیح ہے۔ او مہر ہستیں تو اگاں دکر دئے تا لازماً گوشی کجا نہ کجا من بھی ایشی ء را مہر بدی۔ اگاں انوں من گوں تو شری کنی تو لازماً گوں من شری کن، اگاں من گوں تو خراب ببی، اگاں من ہما انسانیت منی توکا مہ بی، اگاں اخلاق، تمیز، ادب مہ بی، تو ہم منا دوری ء بگندے تو منی سرا نفرت کنے گڑا۔ جی، او ٹھیک۔ باید کہ مارا گوں ہر کسا مہر، محبت، دوستی، گوں ہر کسا دوستی، پت ماتا بہ بی، برات گواراں، گوں وتی قوم راجا، وتی ملکا، اور وتی آدگہ ہرچی کہ ہستاں وطن ء بارا است، وتی دینا، حسینہ گوں مہر محبت باید مارا بوگی، ما وتی دل ء توکا حسد، کینگ، ضد، اے وڑیں چیز باید بکشاں۔ ترا گوں ریڈیو ء چنچو مہر ایں؟ منا قدیر جان سک باز گوں ریڈیو ء خاص کر سک باز مہر ایں کہ ما 1990 ء بگر تاں وقتی تک کہ ما ہرچ وڑیں ریڈیو ہستیں اسٹیشن ما یل نہ داتگ ء ما گوش داشتگ۔ تو ریڈیو ء چونت رندا روچے چارے؟ تو ریڈیو ء را چونت رندا روچے چارے؟ جی، من ریڈیو اگر تک چلگ ء ما آئی ء را بند نہ کناں، اگاں ما کہ ہمدا لوگ ء موجود آں، اگاں ریڈیو ء را نہ بو، گڑا ما دل ء وتی دل ء کناں، و ما لہتے روچ بوتا تربت ء آواز مئے گوش زی بوتا، زی کسے ما معذورانی روچ دارگ بوتا، گو ما یک قصہ بھی جتگ آ دیوان ء توکا، تو گوش نہ داشتا۔ بلے من سرپدی سر نہ بوتا، من گوشتا بلکہ نہ بوتا، پدا ٹائم موجود نہ، بلے دوشی من آ مردم ء ما واسطے مہربانو کہ آرا من داد بخشی کہ آئی منا مستاگی گپت۔ اگاں منی نزدیک آ مردم ببوتنے، ما آئی ء دپارا ہم شیرکن کنائینتگ کہ آئی منا یہ حالا را داتگا۔ کجام حالا را؟ دل بوتی۔ کجام؟ کہ گوشتی 3 بجے 10 منٹ ء ہستے پروگرام شروع بی، آ قدیر واحد صاحب۔ ترا دوشی حال داتا من گوانکو ءِ سرا اور آ حال دیوک باریں کئے بوتا، ہر کس بوتا، بلائیں شیطانے بوتا، بلے تو صحیح و من صحیح، معذورانی زی روچ دارگ بوتا اور معذور کسیں چاگرد ءِ بہراں اور معذور کسیں اسپیشل پرسن آں اور لہتیں چہ دستاں، لہتیں چہ پاداں، لہتیں چہ چماں، لہتیں چہ عقل و ہوشا، بلے نوں بیا کہ دگہ یک معذوریتے ہستیں، آ نشہ ءِ آماچ بوگ ءِ یک تہا کپگ و آودہ چی آ ہم معذور باں بیچارہ۔ بالکل جا ابھی میرے تا گونے گوارا۔ آئی مقصد بس گوں وتارا سکران کنگ، وتارا کسیں نشہ کنگ ایں۔ جی ہاں، وتی زندگی ءَ وت یعنی زوال کنگ، ایک حسابی خودکشی ءَ کنگا انت۔ بلے بیا کہ مرچاں ٹماٹر و پیماز ءِ دکاناں گوشی بیا کہ چرس و ہیرون رسی۔ اے وجہ گپ دیری من گوں تو گوشت کہ من گوں کہ مردمانی جیباں چکر رنگا کجا کہ دوست صرف اشارہ بدے بس اترا و ڈائریکٹ انت۔ جی، لک منت وار آہگے گوں ہمراہ داری کنگے دیوان ءِ تہا بہر زورگے۔ بلیڈ بلوچی چی ایں جلدی بگوش۔ آواز نیا گیا۔ سر، بازیں مردم بلیڈ ءَ را وستیں گوشی پاکی، باز ادے تربت ءَ گیشتر مئے علاقے مردم ایشی ءَ گوشاں مشینو۔ مشینو۔ پاکی گوشنتے۔ پاکی گوشاں۔ پاکی، ہاں؟ جی ہاں۔ چلو ٹھیک ہے، چارن ہمیشی اگہ انا، چہ درستاں لاجواب ہے ہمیشہ۔ جی، کمر بدل، جان و جگر، ساہ کپ۔ کمر بدل۔ جان و جگر ساہ کپ، ساہ بدل تئی کستر کمر بدل۔ واہ، واہ، واہ۔ کمر بدل، شمے جہداں رنگ آورت۔ پرچہ کہ تو ریڈیو کلب، شما گوشے نا ریڈیو کلب۔ ما اے دو ماہ بھئی استے چکا پروگرام بوتگاں، گوادر بوتگاں، استے شے آواز نہ کرن، چیز بوتے، شمے پروگرام آواز نہ اتنا، ما جی، جی، انشاءاللہ۔ بوتگاں، ما ٹیم پاس نہ بوتا۔ پرچہ ما پروگرام گوشدار میں گوشاں کپڑا مارا باز، باز وشا کہ شما مراگش پر دوبارہ چالو ہے۔ جی، جی، بالکل، ما مراگشاں دوبارہ چالو کنیں و شریں وڑیا کنیں۔ ابید چریشیا ریڈیو کلب ءِ دگہ مردم ہستاں کہ آ ڈنی جاگہاں، آ مکران توکا نیاں، بلکنا آہاں ہمے چیز لوٹ کتہ کہ ما تربت ءَ کائیں۔ بلے سر، گپ اش انت کہ سنگت منگت کہ چو اشکنا کہ نداروکاں۔ ہاں، ریڈیو۔ گوشتہ کہ ما کائیں پرسی نہ تی کرا پدا گپ اش مئے وتی علاقہ بھی گوشداروک ہستاں، آ بھی کائیں کماش اے ہمیشہ کائیں دیوان گوشدارو۔ اے ہمیشہ کہ اس ریڈیو اسکول بند کنائیں تو پدا مارا جنجال کنائیں۔ کہ بیا شما دیوان بکنے۔ بلے سر، تو تئی پروگرام آواز کمے شمئے کرا جہل ایں۔ جہل ایں۔ او کوشش بکن۔ ہاں، کم جہل بی، کم برز بی، کم کہ مشین بی، اصلا ما ریکارڈنگ بی کنے، موتی پروگرام دامگ۔ جی، جی، بالکل مکنے۔ نگی جی نا۔ ہمراہداری کنگے گوں دل جہلانکی منتوار۔ نوں کائیں چندے شمئے کلوہانی نیمگا، موبائل کلوہ اتکگاں، گواتی کلوہ اتکگاں، آن بھی ہوار گیجگے جہدا کنے۔ چاراں کیا مارا میسج کتا، مارا بندات میسج کتا، مہر جان کلانچی ءَ، او ساچان گل، السلام علیکم گوشگائیں، گوشی کہ منی مہروانیں برات قدیر واحد، اللہ پاک مدام شمارا وش و سلامت بکنت۔ ماشاءاللہ دیوان چو موسم وڑا وش انت، واقعی مرچی تربت توک آئی کشو کرا میں جمبری ہیں، آزمان دیم دنزین ہیں، اللہ پاک تبارک و تعالی نیکیں ہورانی گمان ہم ظاہر پدر کنگ بوتا۔ محکمہ موسمیات کارگل ءِ حالانی ردا کہ بلوچ زرا بزاں یک سسٹم جوڑ بوگا انت کہ اور ءِ گمان است انت کہ آئی توکا کیچ، دشت، مند، اورماڑا و پسنی ہند و دمگاں اور ءِ گمان ہم ظاہر و پدر کنگ بوتا۔ بلے موسم ہم بدل بوت کت کنت انت، بلائیں شکل اختیار کت کنت انت، یا گونڈینے۔ ہمے گوشدارو کہ جاوید جان الہی کی دیری کے گوشدارے کہ اور زاہد جان الہی، السلام علیکم، گوشاں کہ مہروان برات قدیر جان، تو چون ئے؟ باز وشی بوگا انت کہ شمئے مزنیں شنکاری پدا مئے جوانیں وڑے ءَ مئے گوشاں کپگا انت۔ اے شمئے مہر انت کہ شما ریڈیو گوشدارے۔ انسان وت مزن نہ بیت، بلکہ انسان ءِ وتی شریں کرد آئی ءَ را کنت انت۔ و سلامت گوں کل و کلیں گوشداروکاں۔ بالکل باز جوانیں گپے شما جت جاوید جان۔ شاہ فیصل چہ گورکوپ مئے گوں ہمراہداری کنگا انت۔ اے گوشیں کہ قدیر جان سلامت بات ئے، شما ہم سلامت بات ئے۔ سک باز وشی بوگا انت کہ تئی توار اش کنگا ہاں۔ شمئے ہم لک منتواراں۔ ابید کبید بوتگاں و لہتیں روچ بیت و مراگش نہ بوتگ۔ گوشداروکانی توار بھی مئے گوشاں کپگا انت۔ و سک باز وشی بوگا۔ اے شمئے مہر انت کہ ما جہد کنیں کہ شمارا یکے دومی گوما کنیکٹ بکنیں اور ملکی جاور حالانی حالا ہم شمارا بدیں اور ما ہم گوں شما گپ و تران بکنیں۔ نوں دشتی مئے گوما ہمراہداری کنگیں، سلام گوشگیں، السلام علیکم۔ وش و جوڑ بات ئے، وش و تئی طبیعت وش انت، طبیعت بالکل مئے وش انت۔ اور ماشاءاللہ شما گوشگے کہ دیوان ما گوش دارگا ایں و مارا باز وشی بوگا، جہد پہ بلوچی زبان ءَ و لک ستا کرزے و سلام پہ کلیں گوشداروکاں۔ سلامت بات ئے۔ من نوشین دشتی بلیدہ ءَ گوشاں، گوشدار، بلیدہ چی؟ بلیدہ بگشاں۔ بلے 4 بجے بجلی رونت، نوں 1 و 2 منٹ پش کپتہ۔ دشت رگت وڑ بازار چی کوسر کریم دشتی آگے گوں ہمراہداری کنگے، لک منتوار۔ لالا گوشگا ئے، لالا قدیر واحد، تو جوڑ وش ئے؟ بالکل ما وش جوڑ برابر آں۔ موسم وڑا مرچی دیوان ساپ و سلہ شمئے گوشانی۔ لہتے چائنیز لبز نبشتہ کتگاں، چی شمئے آواز ساپ انت، کنڈ ملیر، کنڈ ملیر ءَ، اودا ملیریں مرد یا ظہور شاہ ہاشمی ءَ اے کتاب سید گنج ءَ ما ونتگ و منی کرا ہم ہستیں و باز جوانیں لوٹ، خلیل سہرابی ءِ پربندے۔ خلیل سہرابی ءِ پٹ و پول کنے۔ شاہد بشیر شمور ماڑا چی۔ شاہد جان، تئی لک منتوار۔ او بانک نازش، شمئے ہم کلوہ اتکا، باز وشی بوگا انت ترا ہم۔ او تو شے استاد مراگش کنگا انت۔ او مہر پہ بہا گپت نہ بیت۔ بالکل مہر پہ بہا گپت نہ بیت۔ او دل کوتلی چیزے نہ انت، مہر پہ بہا گپت نہ بیت۔ ہمیش انت۔ دگہ ہمراہداری کنگا انت، آخری 66 نمبر انت۔ بل نگورا چی، بل نگورا چی بانک کندیل پوج ایں و سلام گوشگ ایں۔ کندیل پوج، تو ہم سلامت باتے۔ آہگے گوں ہمراہداری کنگے گوہانی ءَ، شما گوش دارے، شما گوں دل جہلانکیں منتوار۔ جی ہو، انچو کہ ما جستے کتگ بلیڑ بلوچی پاکی انت۔ پاکی یعنی صفائی، بلے آ گوشن کہ اے پاکی، ہاں پاکی، پمشکا ایشی ءَ را رواج کپتا و بلوچی توکا جاگہ کتا۔ سلامتی، انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، ہمے ٹیم بعد دیم پہ دیم نندگ و مسکرا و کندگ بیں۔ لوٹے اجازت۔